ਵਿਤੋਂ ਖੁੱਲਣ ਪੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਨਾਲੇ ਅਰਸ਼ਾਂ ਦਾ ਮਹਿਮਾਨ ਵਿਤੋਂ ਮੈਂ ਇਮਾਨ ਵੀ ਤੂੰ ਕਿਤਨਾ ਵੇਖਾ ਯਾਰ ਸੋਲਾ ਦੀਵਾਨਾ ਗਾਨਾ ਕਿਤਨਾ ਵੇਖਾ ਯਾਰ ਸੋਲਾ। ਔਰ ਸੁਣੀਏ ਮੁਹੰਮਦ ਸਨ ਨਿਜਾਤ ਕਾ ਕਿਆ ਤਰੀਕਾ ਸ਼ੇਰ ਕਹਿਤਾ ਹੈ ਕਿ ਸਭ ਗਮਾਂ ਇੱਕ ਵਜ਼ੀਫਾ ਹੈ ਯਾਰ ਰਸੂਲ ਲਾ ਹੋ ਲਬ ਤੇ ਰਹਿਤਾ ਹੈ ਯਾਰ ਰਸੂਲ ਲਾ। ਆਪਸੇ ਮੁਹੱਬਤ ਕਰਤਾ ਹੈ ਵੋ ਮੇਰਾ ਇਮਾਨ ਹੈ ਆਪ ਮੁਹੱਬਤ ਸੇ ਕਹੇਗਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਿਉਂ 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 ਮਾਈਕ ਪੇ ਆ ਕੇ ਕਹਿਣਾ ਯਾਰ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਹਮੇ ਆਪਸੇ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਹੈ ਯੇ ਬਹੁਤ ਆਸਾਨ ਹੈ ਅਸਲਮ ਭਾਈ ਇਹ ਬਹੁਤ ਆਸਾਨ ਹੈ ਲੇਕਿਨ ਜਬ ਸਾਹਮਣੇ ਫਾਂਸੀ ਕਾ ਫੰਦਾ ਹੋ ਔਰ ਫਿਰ ਵੀ ਆਸ਼ਕੇ ਰਸੂਲ ਕਹੇ ਕਿ ਯਾਰ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਮੁਹੱਬਤ ਉਸਕੋ ਕਹਤੇ ਹੈ। ਮੈਂ ਨਹੀਂ ਚਾਹਤਾ ਕਿ ਬਾਤ ਕਹੀਂ ਔਰ ਚਲੀ ਜਾਏ ਲੇਕਿਨ ਜਬ ਫਾਂਸੀ ਕਾ ਬੰਦਾ ਸਾਹਮਣੇ ਹੋਣਾ ਤੋ ਫਿਰ ਆਸ਼ਕੇ ਰਸੂਲ ਇਹ ਕਹਿੰਦੇ ਕਿ ਯਾਰ ਦੇਰ ਕਿਉਂ ਕਰ ਰਹੇ ਹੋ ਜਲਦੀ ਕਰੋ ਕਿਉਂਕਿ ਮੇਰੇ ਸਰਕਾਰ ਸਾਹਮਣੇ ਖੜੇ ਹਨ। ਖਤੀਬੇ ਪਾਕਿਸਤਾਨ ਸਰਮਾਇਆ ਅਹਿਲੇ ਸੁਨਨਤ ਹਨੀਫ ਕੁਰੈਸ਼ੀ ਆਪ ਲਾਹੌਰ ਆਪ ਫਰਮਾਤੇ ਹੈ ਕਿ ਜਬ ਹਮ ਅਡਿਆਲਾ ਜੇਲ ਮੇ ਮੁਮਤਾਜ਼ ਕਾਦੀ ਸੇ ਮਿਲਨੇ ਗਏ ਨਾ ਤੋ ਹਮਨੇ ਪੂਛਾ ਤੁਮੇ ਕਿਆ ਮਿਲਾ ਵੋ ਕਹਤੇ ਹੈ ਕਿ ਜਬ ਮੈਨੇ ਉਨਸੇ ਪੂਛਾ ਕਿ ਤੁਮਨੇ ਯੇ ਕਾਮ ਕੀਆ ਉਸਕਾ ਤੁਮੇ ਸਿਲਾ ਕਿਆ ਮਿਲਾ ਤੋ ਕਹਤੇ ਹੈ ਕਿ ਮਲਕ ਮੁਮਤਾਜ਼ ਕਾਦੀ ਰਹਿਮਤੁਲਾਹ ਤਾਲਾ ਅਲੇ ਆਪ ਫਰਮਾਤੇ ਹੈ ਕਿ ਮੁਝੇ ਸਾਤ ਬਾਦ ਦੀਦਾਰ ਹੋ ਚੁੱਕਾ ਹੈ ਸਰਕਾਰ ਅਗਰ ਨਹੀਂ ਯਕੀਨ ਤੋ ਦੇਖੇ ਜ਼ਰਾ ਗਾਰੇ ਸੋਰ ਕਾ ਵਾਕਿਆ ਦੇਖੇ ਜੋ ਸਰਕਾਰ ਸੇ ਮੁਹੱਬਤ ਕਰਤੇ ਫਿਰ ਸਰਕਾਰ ਆਪਣੇ ਕਦਮੋਂ ਮੇਂ ਜਗ੍ਹਾ ਦੇਤੇ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਹਬਸ਼ੀ ਕੋ ਦੇਖੇ ਸਰਕਾਰ ਸੇ ਮੁਹੱਬਤ ਕੀ ਕਾਬੇ ਕੀ ਛੱਤ ਪੇ ਖੜਾ ਕਰਤੀ ਹੈ ਯੇ ਹੈ ਮੁਹੱਬਤ ਤੋ ਕਹਤੇ ਹੈ ਕਿ ਮੈਂ ਸਾਤ ਬਾਰ ਹਜ਼ੂਰ ਕਾ ਦੀਦਾਰ ਕਰ ਚੁੱਕਾ ਹੂੰ ਅਬ ਖੁਦਾ ਜਾਣੇ ਕਹਤੇ ਹੈ ਕਿ ਸ਼ਹੀਦ ਮੁਰਦਾ ਨਹੀਂ ਸ਼ਹੀਦ ਜ਼ਿੰਦਾ ਹੈ ਤੋ ਵੋ ਆਪਕੋ ਦੇਖ ਰਹੇ ਹੈ ਮਲਕ ਮੁਮਤਾਜ਼ ਕਾਦੀ ਆਜ ਹਮ ਸਰਕਾਰ ਕਾ ਮਿਲਾਦ ਸੇ ਜਾ ਰਹੇ ਵੋ ਦੇਖ ਰਹੇ ਹੈ ਅਗਰ ਆਪ ਮੁਹੱਬਤ ਸੇ ਕਹੇਂਗੇ ਨਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਤੋ ਵੋ ਖੁਸ਼ ਹੋਂਗੇ ਜਬ ਵੋ ਖੁਸ਼ ਹੋਂਗੇ ਮੇਰੇ ਆਕਾ ਖੁਸ਼ ਹੋਂਗੇ ਜਬ ਆਕਾ ਖੁਸ਼ ਹੋਂਗੇ ਤੋ ਫਿਰ ਖੁਦਾ ਖੁਸ਼ ਹੋਗਾ ਆਪਨੇ ਮਿਲ ਕੇ ਕਹਿਣਾ ਕਿਆ ਸ਼ੇਰ ਕਹਿਤਾ ਹੈ ਕਿ ਲੱਖ ਦਾ ਸ਼ਿਸ਼ੇ ਜਿੰਨੀ ਉੱਚੀ ਆਕਾ ਦੀ ਸ਼ਾਨ ਹੈ ਉਨੀ ਉੱਚੀ ਬਾਤ ਨਾ ਕਹਿਣਾ ਕਿ ਫਿਰ ਵੀ ਫਿਰ ਵੀ ਫਿਰ ਵੀ ਔਰ ਕੌਣ ਦੀਵਾਨਾ ਹੈ ਜੋ ਮਹਸ਼ਰ ਮੇ ਯੇ ਕੌਣ ਦੀਵਾਨਾ ਹੈ
محشر میں اگر میں یہ کہوں تو غلط نہیں کہ یہی دیوانے ہیں جو محشر میں کہتے پھرے کہ یا رسول اللہ بولو کہتے پھرے کہتے پھرے لب پہ رہتا ہے یا رسول اللہ یا رسول اللہ سلامت رکھے اللہ تعالیٰ اللہ تعالیٰ آپ کو مدینہ پاک کی حاضری نصیب فرمائے جب آپ مدینہ شریف چلے جائیں تو آپ کو ایسے محسوس ہو کہ میں دعا مانگ رہا ہوں سرکار سن رہے ہیں سنتا تو یہاں بھی ہے ہمارا یہ ایمان ہے قبلہ بات کر رہے تھے کہ جو یہ کہتا ہے نا کہ میں حضور کا صدقہ نہیں کھاتا اور کچھ دن پہلے مجھ سے ایک لڑکے نے بحث کی جہاں پہ میں کام کرتا ہوں وہ ہے دوستی لیکن میں دوسرے فرقے کا ہے اللہ پاک اس کو ہدایت عطا پر میں کہتا ہے کہ میں نہیں کھاتا حضور کا صدقہ نہیں کھاتا حضور کا صدقہ تو میں نے اس سے پھر یہ کہا تھا کہ اگر تو آج حضور کا صدقہ نہیں کھاتا نا تو کل کو تیری شفاعت بھی نہیں ہوگی کیونکہ یہ کائنات ہی حضور کی خاطر بنائی ہوئی خدا کہتا ہے کہ محبوب اگر میں تم کو نہ بناتا تو یہ کائنات ہی نہ بناتا پھر فرمایا اگر میں تم کو نہ بناتا اپنی خدائی کا بھی اظہار نہ کرتا اپنا خدا ہونا بھی داخل نہ کرتا اس سے بڑا میلاد کیا ہے آج ہم پہ فتوے لگائے جاتے ہیں کہ کہاں میلاد لکھا ہے بتاؤ یار اس سے بڑا بھی میلاد ہے کوئی کہ خدا خود کہہ رہا ہے اگر میں تمہیں نہ بناتا تو اپنے خدا ہونا بھی داخل نہ کرتا تو اس سے اور بڑھ کے مجھے کہنے کی ضرورت نہیں ہے اور شعر سنیے کیا کہتے ہیں کہ ماں کی یاد گو ہم ماں کی آگوش میں تھے ساتھ تب سے سیکھا سیکھا یا رسول اللہ کتنا میٹھا بولو ہے یا رسول اللہ کتنا میٹھا ہے یا رسول اللہ کتنا میٹھا رسول اللہ میری گھڑی کے مطابق جو میں نے ٹائم خود ہی ڈیسائیڈ کیا دو منٹ تو دو منٹ میں میرا کلام آیا پہلے لیکن آج ہی میں نے نیٹ پہ دیا ہے اس کے صرف دو اشارے کیا ہے کہتے ہیں حکن لا کے سنیا سونے نے ارضا کے دکھڑے سنا کہ مزہ آ گیا وہ کن لا کے سنیا سونے نے ارضا کے دکھڑے سنا کہ مزہ آ گیا وہ کن لا دکھڑے سنا مزہ آ گیا خیرات پائی بولو خیرات پائی میرے مصطفیٰ نے کہ خیرات پائی میرے مصطفیٰ نے کہ چھوڑ دلا مزہ آ گیا اسلم بھائی عتیق بھائی مدثر بھائی نور بھائی جتنے بھی میلاد کراتے ہیں آتے جاتے سنیے کہ دو لب بھی بخشی عزت بھی بخشی نال زمانے دی شہرت بھی بخشی
سبحان اللہ کہ دولت کی بخشی عزت کی بخشی نال زمانے دی شہرت کی بخشی تیرا جان کے لوگی بڑا دار کر گئے تیرا جان کے لوگی بڑا دار کر گئے تیرے لالا کے مزار